گوستگیں یک سالیں سرکاری ملازمین زہرشانی درشان کنگا لاچار انت۔ ہمے وڑا بیوگا بزاں بلوچستان employees and workers grand alliance ءِ مرکزی کال ءِ پدا تربت ءَ ہوار سرجمیں بلوچستان ءِ ہرچی کہ سرکاری دپتر استاں، دعائیں دربند کنگ بوتگاں۔ ما اشانا جست کنیں کہ اشانی لوٹ چی انت ءُ کدی اے اچو زہرشانی ءَ وتی برجم داراں۔ دا بچار، پنجاب ءَ بچار، او کجا بھی، یعنی آئی صوبہاں تو بچارے، آ برابر خوشحال ہیں، بلے یکیں بلوچستان ہیں کہ آ بالکل بدحال ہیں۔ ظریف علیان، بیوگا کیچ ایکشن کمیٹی چیئرمین ہوں۔ از چہ مئے اے ہڑتال، اے سلسلہ کہ چلگا ایں زہرشانی، ایشی ءَ دیریں سالے ءَ پیشتریں گپاں۔ ساری استیں پاکستان ءِ سجہیں وفاق ءَ بگر تا صوبہ دیگ بوت 15%۔ 15% ءِ توکا ڈی آر اے، اودا مارا 10% داتے، گوشتے باقی شمارا 15% دا، 10% شمارا رندا دیا۔ مئے ہما 10% تنگری آئین سرا ہستا، ہمے وامدار بھی گوشتی کنا۔ اور دومی ایشیں کہ انو پدا موجودہ دگہ 15% پورے وفاقا دیگ بو، آ مارا انگت تک دیگ نہ بوگا۔ مطلب نو ما اے گوشت کنا، آ گوستگیں داو اے 15، 25% ہستے مئے گورنمنٹ آف بلوچستان مئے وامدار ایں۔ اے مئے حق ءَ ما شمار دیگ بہ بی۔ گوشگ بوت، بلوچستان پاکستان ءِ آ دگہ صوبہاں چی مالا مالتریں، بلے بلوچستان ءِ مھلوک بدحال تر انت۔ آیانی ہمے گوشگ ات کہ آ دگہ صوبہانی ملازمینانی تنخواہ انچو گیش کنگ بوتگ، بلوچستان ءِ ملازمینانی گوما اے ماتوی سلوک پرچا؟ آیانی ہم تنخواہ گیش کنگ بہ بیتیں تاکہ اے مہنگائی ءَ آ وتی کہول ءِ گوما یک آسودگی زندے بگوازینی۔ عکس کش امجد مرادی وریا، سرفراز شاہ، گدروشیا پوائنٹ، تربت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔